ایک بڑے گلوکار کو نام دینے والی شخصیت بے وس، سادہ مزاج ایسے کہ کہتے ہیں، میں کیا شاعر ہوں، عطاء اللہ خان نے تو کتنے ہی شاعروں کو گایا۔ کہتے ہیں، شاعری عطا ہے جس کا معاوضہ حرام سمجھتا ہوں۔ سن 63 اچ جناب، او عطاء اللہ خان دے والد محترم نال میݙی پہلی ملاقات تھئی۔ انہاں دی وساطت نال، اس توں بعد انہاں دی نسبت چا کے عطاء اللہ خان دے نال میرے تعلق جیڑھے ہن جناب، او اس حد تک چلے ڳئے کہ ہک ݙوجھے دیاں خوشیاں غمیاں تک اساں ہک بھیݨاں بھراواں آ تے ہک ݙوجھے دے قریب۔ عطاء اللہ خان نے میݙے جناب اعلیٰ کم و بیش 300 گیت ڳائے جناب اعلیٰ، اور 600 ݙوہڑا ڳائے جی۔ کافی گیت ہن، میکوں اپݨی لٹی زندگی دا نہیں ارمان چن ڈھولا، تیکوں اپݨا عہد وفا یاد ہوسی، دلاں دے تاجر ہو دنیا والو، میں دل وچینداں کوئی خریدے۔ پہلا گیت نا جناب اعلیٰ میݙا 73 اچ۔ بے وس لب سڑ ونڄن شالا، بے وس لب سڑ ونڄن شالا، جے اس کوں کج ادا آکھاں، بے وس لب سڑ ونڄن شالا، جے اس کوں کج ادا آکھاں۔ میں اپݨا آپ مجرم ہاں، میں اپݨا آپ مجرم ہاں، کیویں اس کوں برا آکھاں، کیویں اس کوں برا آکھاں، کیویں اس کوں برا